پنجره‌دن داش گلر، آی بری باخ، بری باخ. پنجره‌دن داش گلر، آی بری باخ، بری باخ. خمار گؤزدن یاش گلر، آی بری باخ، بری باخ. خمار گؤزدن یاش گلر، آی بری باخ، بری باخ. سنی منه وئرسه‌لر، آی بری باخ، بری باخ. سنی منه وئرسه‌لر، آی بری باخ، بری باخ. آللاها دا خوش گلر، آی بری باخ، بری باخ. آللاها دا خوش گلر، آی بری باخ، بری باخ، بری باخ، بری باخ، بری باخ، آی بری باخ، بری باخ، بری باخ، بری باخ، آی بری باخ، بری باخ. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه آی بری باخ ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز لا کؤکودور. تیونرله کؤکله‌ین دوستلاریمیز، آلت سیملریمیزین کؤکو بو حالتده اولور. اوست سیملر و اورتا سیملر. ریتمیمیز بو تصنیفده 6/8-دیر. نمنه سی ایشلتسک، سی‌لریمیز سی بمولدور. اجرای کل جلسه ایکی حالتده، هم سریع حالتده، هم آهسته حالتده ویدئونون و جلسه‌نین آخیرینده اولاجاق. ایندی کئچیریک آموزشینه مستقیم. میزان به میزان و مضراب به مضراب. اول میزانیمیزین چالغی‌سینی چالیرام. بو حالتده‌دیر چالغی‌سی. بو حالتده بئش مضراب اولدو. مضرابلاریمیز هامیسی راستیدیر. یعنی اوستدن ووروروق آشاغییا. اول مضراب زیر دودا راستی ووروروق. ایکینجی مضرابیمیز اوست سیمه ووروروق، بم دودور. ادامه‌ده اوچ مضراب زیر دودا ووروروق. بو حالتده اولور. آهسته حالتده چالسام بو جور اولور. نوتلاری اولور: دو، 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 دو. سولفژی بیر آز سریع اولور. دو، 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 دو. بو حالتده اولدو. هامیسی مضرابلارین بئشی ده دودا اولدو. دو نوتوندا، منتها ایکینجی مضرابیمیز اوست سیم بم دو اولدو. بقیه‌سی زیر دودا. کئچک ایکینجی میزانا، چالغی‌سی بو حالتده‌دیر. یئنه اوچونجو بارماقلا زیر دودا راستی مضراب ووروروق. ادامه‌ده اوست سیم بم دودا راستی مضراب. دوباره زیر دودا راستی مضراب. ادامه‌ده دودا ترمول ائله‌ییریک، ترمولو امتداد وئریریک، سی‌ده قورتاریریق. بو حالتده. دو، سی. پس بو میزانیمیزدا کلاً آرامین چالیم، ایکینجی میزانین. دو، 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 سی. ایکی میزانی آرام ریتمینن چالساق بو جور اولدو. سولفژی اولور: دو، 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 سی. کئچک اوچونجو میزانا، چالغیسی بو حالتده‌دیر.